دے رو سوال کرے دے چھے پا انٹرنیٹ باندے ہو پا دے واتس اپ ہو کے پا دے موبائل ہو کے میسیج چلی گی و غدا دے چھے سوک سل پیری دے جمعی پا رز دا اللہ دا نمو یا باری یا باری نو اللہ بے پا قبر کی آوازی نپری دے او چاچی دے دے سلو نمزیاتو ہے نو اللہ بے قبر تر و تازہ ساتھی او دخشان وی دا اللہ نور نمو نذکر کئی چی دا اللہ دا پلانین دمرو ہوئے نو آغی سردائی دا پلانین مو آغی سردائی نو دا خبر سیدہ و کانا الجواب دا دی خبری اس بنیاد نشتی نا پا قرآن کی و نا پا حدیث کی بلکہ ذرت یو فائدہ ذکر کوم و امام ابن تیمیہ رحم اللہ ذکر کرد و غدا چی دا اللہ نم مجرد مفرد صرف نم آغست دا سا مشروع ندی لکو سیو سڑے ناستے اسی ناستے زان اللہ او لگیا دے اللہ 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 دا کم ذکر تکیو ہے دا خود صرف دا اللہ نم آخری دیسی ذکر خواقی تو چاہیو کلام مفیدی پورا کلامی لکو سیو سڑے ناستے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دا کلام مفید دے دی فائدہ دا معنی دا سبحان اللہ مطلب سے دے یعنی اللہ پاک دے دا ہر عیب او نقصان سیدہ یو سڑے ناستے الحمدللہ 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 دیو معنی دا فائدہ دے یو سڑے ناستے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا حول ولا قوة الا بالله سبحان اللہ بحمد سبحان اللہ العظیم خوی سڑے ناستے اللہ اللہ بعضو مختصر کرے دی تصوف والا صوفیانو دا ہو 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 مطلب یعنی اللہ نوس اللہ چی توے وی دا وقت دیر غواری محنت دیر غواری نو مختصر سرے ہو مختصر شو ہو دا نا دا سلفو نصابیت تی نا قرآن و حدیث کی داشتی جی صرف دا اللہ نم دور پیری ہو اللہ دا کار کئی او نیس سوک ثابت ہوئیش تزم تحدی دا ویر سوی دا غمولیانو تلا وزیپی مزیپی چی ورکی خلکو تا بے دلیل چی پلانے نم یو لاک پیری ہوئے پلانے لزر پیری ہوئے صرف نم مجرد دا اللہ ویر دا ثابت چی دیسی پدی طریقی سر ہوئے وہ سرے لگے دے یا باری یا باری یا باری یا باری او سید باری دا اللہ نم دا الباری خود تسوی الباری تا اخو اے کنے تو دا غو بارکی سویل غالا ہوا ہے کہ نو دا چی کمی خبری دی چی دا یا باری سل پیری ہوا ہے جمعی پورز و قبر کی بدل اللہ یوازی نپری دا بے دلیل خبری دی او دقشان تا اس تا عام قانون ذکر کم چی ہر ذکر تا دا خبر را دا دا اللہ نم یا لطیف پنزوس پیری ہوا ہے دیسی بوش دا اللہ نم یا خالق لس پیری ہوا ہے دیسی بوش دا اللہ نم یا عزیز زر پیری ہوا دا بوشی چی کلتم دیسی مصدر علا بغیر دس تا پوس نا پوش جلس دی دروغ تھی بغیر دس تپوس نا دا قانون ایز دکا پس صحیح سنت سر پر شرط کی دیسی یو ذکر روم نا جانا غلے واللہ اعلم